سلام دوستای نهایت نازنین، امیدوارم جور صحتمند باشین، خوب باشین، خوش باشین. خیلی زیاد شما رو خوش آمدید میگیم جگرای من در یک برنامه خیلی متفاوت. امیدوارم که دل همگی شم شاد باشه جگرای من، از این برنامه از مو لذت ببرین. برنامه چی رقمیه؟ اول می کم زیاد خواهش می‌کنم تا آخر برنامه رو قد از ما باشین جگرای من، که تا آخر برنامه گفتنیا دارم برای شم. دیگه یک از، نه، چندین نفر از هموطنایی که قبلا برای مسیج می‌کرد که برنامه از مو ره شیر کو، چینل یوتیوب از مو ره شیر کو، گودنه برنامه شیر کو. بعد ما رفتم سعی می‌کردم که در چینل شی یک دو دنه برنامه، سه دنه برنامه، اور ما حیران مومندم چی رقم شیر کنم، چی رقم روی بندازم پیش رفیقا، پیش امزی هموطنا. از او خاطر ما گفتم که شما اول فعالیت کن، از او پس بخیر ما شیر کنم. او گپ نیه. شاید ما مفهمم که دوستای از ما، امی فالوورای از ما دل خیلی کیټه داره، همه را حمایت مونه، ولی شاید از بعض چینل ها خبر نیست، از او خاطر سعی نمونه. و ما یک پیشنهاد دیگه مونم بخشیشم دیگه. یک از عزیزا که یوتیوبرای افغانستانه، چند دفعه بخشیم پیشنهاد داد، گفت که برنامه مره شیر کو. ما گفتم ما اگر یک دانه برنامه از تو ره برم در کمیونیتی خو شیر کنم، نهایت یک دانه شی شاید 100، 1000 یا 1K، 2K ویو بخوره. یک دانه شی خو دیگرایش نمخوره، سابسکرایب نمیره یا حالا هر چیز دیگه. از او خاطر تو یک برنامه ریزه جور کن. ما از طرف از خود خو از دوستا خواهش مونم که چینل تو را سابسکرایب کنه، لایک کنه، بقیه چیزا هر چیز که لازم باشه. بعد بنا به دلایلی که اینترنت هم در افغانستان خرابه، کمک دیر رسیدک، ولی ما نمفهمم که برنامه ما چی وقت شیر مونم، ولی شروع مونم دیگه، یعنی میال جور مونم دیگه. انشالله که زودتر بخششم شیر کده بیتنم. خو جگرای ما، شما لطفا تا آخر برنامه قد از ما باشین. برنامه را تا آخر همه مو سعی مونیم، لذت مبریم. ما قبل از قبل آهنگ رو گوش کدم، خیلی قشنگ بود، خیلی لذت برم، چرا که خیلی هیجان زده بودم که چیز خیلی باشد. خیلی قشنگ بود، واقعا ما لذت بردم. مطمئنم که هموطنای دیگه، عزیزای دیگه هم لذت مبرن. دیگه موریم سعی مونیم دو آخر بازم گفتنیا درم بلدیشیم، خیلی چیزا درم. موریم سعی مونیم گفتنیای از این لاله گو، آقای گو، اینا چیز خیلی استه. در کل همه با هم باشیم دیگه. لایک، کامنت، سابسکرایب و میال از یاد شم نره چینل مره نازنینای من. از ادامه برنامه همه با هم هستیم دیگه. بریم سعی کنیم جگرا. تمنجو بانوی موفق، سلام. امیدوار هستم که جور صحتمند سرحال باشی. ما در کنار استاد ضیا سلطانی هستم. یک قول دادم که میلوم بخشید برنامه می‌گیرم، به خاطر از اینکه گفتی مور حمایت منی دیگه استاد. سلام خدمت تمام بیننده‌های عزیز، مخصوصا تمنجوی عزیز. ضیا سلطانی هستم، یکی از آوازخوانای محلی هزارگی. یک پارچه آهنگ از طرف آقای احمدی و بهار جان تحفه تقدیم مونم به شما. تشکر. تشکر استاد. دیگه ناگفته نمانه بیننده‌های عزیز، خود استاد ضیا سلطانی کانال داره. ما از بیننده‌های کانال یوتیوب تمنجو خواهش می‌کنم که از کانال استاد هم سر بزنه. اگر از کانال ذاکر عاطفه هم سر زدین، تشکر کنم. سلامت باشید. آقای احمدی عزیز با آقای سلطانی، بهار جان، ما خو عاطفه میگیم همیشه، ولی بهار خبر ندارم. موفق باشین. تشکر، سلامای شما را علیک میگیم. امیدوارم در هر کجا که هستین خوش خوشحال باشین. تشکر از اینکه برنامه را ثبت کردین. امیدوارم که دوستایم، فالوورایم همراهی کنه ما را و چینل از شما هم دیدن کنه 100%. بقیه گفتنی ها را در آخر برنامه میگی. نازنینای ما، لطفا تا آخر را سعی کن. یاران این زمانه همه کاغذی گولن، بویی نمی‌دهد و وفا هم نمی‌کنه. می‌کنه که آهنگ را به سفارش از مو بلده بانوی موفق تمنجو خواند. امیدوار هستم که یه برنامه از مو بلده کل بینندای کانال یوتیوب تمنجو یک برنامه خیلی خوب بوده باشه. بازم ناگفته نماند که مو ره هم حمایت کنین، بین از کانال استاد ضیا سلطانی و کانال ذاکر عاطفه سر بزنین. دیگه باقی کارای شی ره دیگه خود تمنجو بکنه. چطور؟ بله، من هم سلام تقدیم مونم خدمت بانو تمنجو. امیدوارم که خوش و خرم باشین و ای بود تحفه از مو و امیدوارم که مورد پسند قرار گرفته شه آقای جان و برای زندگی خوش و آرام آرزو مونم و همچنان برای بینندای کانال یوتیوب تمنجو همچنان زندگی خوش و آرام و همچنان همیشه پر از شادی و پر از یک خنده و خوشی باشه. یک دنیا ممنون، خدا. گپای خوب گفت بانو بهار. شما کدام پیام بخش بانو تمنجو ندارید؟ پیام خاص ندارم، اگر لطف کنه تمنجوی گرامی که چینل از منم با دوستای خود، با بینندای خود شریک کنه، بسیار خوب میشه. چینل ضیا سلطانی و عاطفه جان عزیز. چینل از اینا البته به نام ذاکر عاطفه است چینل شی. تشکر از توجه شما. این بود داشته های این برنامه. تا دیدار بعدی تمام شما با خداوند یکتا میسپارم. خب جیگرای من، سعی کردیم ما که از امزی مغز دل لذت بردم، امزی مغز قلب خو لذت بردم. خیلی خوب شی بود. آقای هنرمند، آقای سلطانی بود فکر کنم، دستش واقعا درد نکنه، دمبوریش قشنگ، صدایش قشنگ، عالی بود دیگه. خلاصه تشکر که ای برنامه قشنگ شما جور کردین. آقای احمدی عزیز همچنان، عاطفه جان همچنان. انشالله که چینل شما خیلی به زودی رشد کنه و ما هم از دوستای خو خواهش مونم. ما خیلی خودم هم زیاد فالوور ندارم، ولی امو قدرم که دارم، امزو قدرم خواهش مونم دوستا لطفا چینل آقای سلطانی را، چینل عاطفه جان را، آقای احمدی را لطفا برین سابسکرایب کن. ما چینل شی را در بخش دیسکریپشن یا در بخش کامنت پین مونم 100%. برین لایک کن، سابسکرایب کن، کامنت کن که معلوم شونه که رفیقای از من قدر مار خوش داره رفتن حمایت کردن هموطنا را. خلاصه روی انداختم پیشیم دیگه. به هر حال یک برنامه دیگه هم هسته، او آهنگ را موریم امزی مغز دل خو میشنویم. البته با یک استادی، یک هنرمند دیگه موری او را میشنویم باز انشالله که تا آخر بازم هستیم دیگه. نازنینای من، بریم سعی کنیم. سلام تقدیم مونم بلده تمام بینندای کانال یوتیوب تمنجو. امشب ما با جمع از دوستا اینجا جمع شدیم و چون چند قول به تمنجو داده بودم که برنامه برای تقدیم مونم از هنرمندا که امشب ما دوست عزیز استاد نجات جمال کنار ما هسته. ازش خواهش دارم که آهنگ جاغوری را، جاغوری چی استاد؟ بله. تقدیم تمنجو. خب، من قبل از همه عرض سلام و احترام دارم خدمت دوستا، خدمت بینندای چینل یوتیوب تمنجو. دیگه شعری که من می‌خوانم، البته مطلع آهنگ در رابطه به جاغوریه، یه تقدیم می‌کنم دیگه. البته دست جمعی برای تمنجو و برای بینندای بله، برای بینندای کانال یوتیوب تمنجو. خب جگرای من، آقای احمدی بازم تشکر از ای که امیت یک برنامه خودمونی رفیقانه با هموطنا گرفتین، لطف دارین همگی شیم. آقای هنرمند که مو هنوز نام شیم نموفامی، شاید تا آخر برنامه بگه انشالله. خیلی تشکر، سلام شیم را مو علیکم بگی. انشالله که یک برنامه خیلی قشنگ همه با هم داشته شی و خواهشی که ما از رفیقامونم، از دوستامونم، هموطنامونم، انشالله که از گوش شونه و چینل های شمو ره سابسکرایب کنه و لایک و کامنت و بقیه چیزا. و امی رقم یک فضای خودمونی، دیگه لاله گور که ما نمینخشم. سلام تقدیم همگی شما مونم. تشکر که یک برنامه قشنگ بخشیم جور کردین. بریم جگرای ما تا ادامه از این برنامه را، آهنگ جاغوری یک دفعه گوش مونیم. و ناگفته نمنه جگرا، همو کسایی که می‌خوایه بوگه چینل مره تبلیغ کو یا بوگی یا دوستای خواهش کو یا شیر کو، هر چیز کو، اینمی رقم یک برنامه جور کنه، مثلا آهنگ باشه، شعر باشه، هر چی باشه، در مورد جاغوری باشه، در مورد مسافر باشه، در مورد مادر باشه، در مورد تنهایی باشه، اینمی رقم یک چیزا ما خیلی خوش دارم. این آهنگ در مورد جاغوری خوشبختانه که ما خیلی دوست دارم. بری همه با هم امزو عمق دل لذت ببریم، گوش کنیم تا آخر برنامه را، باز همه با هم گپ بزنیم دیگه. بریم جگرای من. اوف عسل بانوی شاری جاغوریه، چه ماشی افتخاری جاغوریه، چه ماشی افتخاری جاغوریه. اوف عسل بانوی شاری جاغوریه، چه ماشی افتخاری جاغوریه، چه ماشی افتخاری جاغوریه. اوف گل آفتاب پر از خنده و بر لب، د قادی کشت کار جاغوریه، د قادی کشت کار جاغوریه. یگانه برف گرمی روی دیده، تری کی خندنه از روی دیده، تری کی خندنه از روی دیده. او صدف پرور منم قد دلربایی، مرا لبخند تو سیر توی دیده، مرا لبخند تو سیر توی دیده. اوف جفانی در میدی حالم را می‌گیری، گلوی بخت و اقبالم را می‌گیری، گلوی بخت و اقبالم را می‌گیری. غمم رسد برابر نی از او پاس. پیامکا ده احوالم ره می‌گیری، پیامکا ده احوالم ره می‌گیری، پیامکا ده احوالم ره می‌گیری. با تشکر استاد رضا. اینم تقدیم کانال چی؟ تمنجو. تمنجو، تمنجو. اینم آهنگ از طرف استاد رضا ولدش از تو تقدیم شد. دیگه چند دفعه قول دادم، یادم رفت، بازم من می‌تونم برنامه بگیرم. دیگه ای تقدیم تمام بینندای تو و بینندای کانال تمنجو. ایرم فراموش نکین که هم ما کانال دارم و هم رضا. کانال یوتیوب رضا، استاد رضا به نام رضا میدیا هسته و کانال یوتیوب شخص خودیم به نام ذاکر و عاطفه. برین از کانال سر بزنید، بهترین برنامه‌های فرهنگی در کانال خودیم و بهترین آهنگ‌های ناب هزارگی را می‌تونین از کانال یوتیوب رضا میدیا بیننده باشین. خب عزیزای من، اوش کدین، امیدوارم لذت برده شین. امیدوارم نه، امیدوارم که لذت برده شین. شیمو مثل از ما واری اونو رقم مغز دل خو گوش کده شین. خیلی قشنگ بود، دست همگی شم درد نکنه. لالای گونی دیگه که ده بیخ شم شیشتد، بیخی شی قار قار، جگرخون جگرخون، فقط بگم از یک قرضداری. شاد باشین جگرای من، شاد باشین، خوش باشین. دنیا دو روزه، ده تار موی شم نمیارزه. خوش باشین همگی شین. نامی هنرمندم گفت رضا میدیا، چینل خودی آقای احمدی هم که ذاکر و عاطفه. ما چینل ذاکر 100% پین مونم در بخش کامنت. بعد از دیگه از این هنرمندای عزیز رم اگر خواستین، ما 100% کوشش مونم که بیگرم، بخشش بیلم. آهنگش قشنگ بود، دمبورش قشنگ بود، صدایش قشنگ بود، شعرایش قشنگ بود. خلاصه ما هم زی مغز دل لذت بردم بدون کدام رو درواسی چیزی میزی. خیلی عالی بودک. تشکر از همگی شیم. لالای گونی دیگه هم که همون شیشته، سلام تقدیم از شما هم مونم. خوش باشین، همیشه لبخند لبای شیم باشد، همیشه اینمی رقم صمیمانه، رفیقانه، دوستانه همه شیم جمع شین، برنامه بگیرین. دنیا دو روزه دیگه، همه مو آخر رفتنیم جگرای ما. زندگی شیم سرشار از خوشی‌ها باشد. غم را خدا از بین همگی از مو دور کنه، دلای همه مو شاد باشه. آقای احمدی عزیز، تشکر از این برنامه تو، قشنگ بود. امیدوارم که دو دفعه موگی امیدوارم، چرا امیدوارم چیه؟ امیدواریم که دوستای از ما گوش کنه و چینل آقای رضا، آقای سلطانی، آقای احمدی را بوره سابسکرایب کنه لطفا. سی کین اگر لذت مبرین که خودون شیم سی کدین دیگه که خیلی لذت مبرین. آهنگایش قشنگه، قشنگ می‌خوانه دیگه. آقای احمدی هم خیلی بهترین درامه را با عاطفه جور مونه، بهترین برنامه فرهنگی داره، خیلی خیلی خوب خوب برنامه داره. خلاصه با عاطفه خانم دیگه خیلی قشنگه، لطفا برین سی کین. عاطفه جان هم آفرین تو که دمی رقم یک شرایطی افغانستان همی یوتیوبرای دختر خانمایی که زحمت می‌کشن، کار مونن، آفرین شیم که دمو رقم یک شرایطی که آدم سردرگومه، نموفهمه آینده آدم چی هسته، زحمت می‌کشین. دست همگی شیم درد نکنه. اینمی رقم ادامه بدین جگرای ما. زندگی شیم پر از خوشی باشد. Love you all. نازنینا، گپای مره گوش کن، لطفا چینل از مرم سابسکرایب کن، لایک کن، بقیه کار هر چیز که دست شیم میه. خوش دارم همگی شموره جگرای ما، وقت همگی شیم خوش تا برنامه بعدی.